اوکوں آکھیں قاصد بار نہ ݙے، بے وزنے عمر اخیر دے وچ۔ اوکوں، شاکر کاشف صاحب، اوکوں آکھیں قاصد بار نہ ݙے، بے وزنے عمر اخیر دے وچ۔ میں کائنی آوݨا عید اتے، ایہو لکھ بھیڄئی تحریر دے وچ۔ شفیع بھائی، میں کائنی آوݨا عید اتے، اے لکھ بھیڄئی تحریر دے وچ۔ بے سیکی لاش نہ رول میݙی، جے ہئی کجھ رحم ضمیر دے وچ۔ میݙا صفدر ایجھاں حال نہ کر، جیویں ہند کیتے کشمیر دے وچ۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی۔ وے تیݙا دل کرکار ہا یار بݨاؤں۔ توجہ ہے؟ چپ ٻیٹھے وے، الویندے نہیں وے پئے تساں۔ تیݙا دل کرکار ہا یار بݨاؤں، آ خان دا خاص کرم تھئی ہݨ۔ تیݙا دل کرکار ہا یار بݨاؤں، آ خان دا خاص کرم تھئی ہݨ۔ مہمان تیݙا اے زندگی تائیں آ، ایجھاں سول ستم تھئی ہݨ۔ تے ہے کتواں سال بے حال ہیویں، نہ درد فراق مدھم تھئی ہݨ۔ وے توں صفدر روندیں وقت نبھا، او پار دو ونڄ کے سم تھئی ہݨ۔